مالڪڻس کي. معنيٰ اسان جو ڦٺل آ. اسان جو رڳو ڦٺل آ بابا. معنيٰ ڇا ڳالهايون اسان. قسمت اهڙو آ اسان جو، نصيب اهڙو آ. ۽ دبئي جي شهزادي انگريزن جي معشوق شھر سان مڱڻو ڪيو آ. آفيشل خبر به اچي ويو. مڱڻو ڪيو آ بابا. اهي معشوق شھر وانگر ڳائيندو آ انگريزن جي ملڪ ۾. آمريڪا جو آهي پوٺو ڏسوس پوٺو. هاڻي منهنجو دل ايڏو ٿو سڙي، ايڏو ٿو سڙي مان ڇا ٻڌايان. معنيٰ مائي وٽ وڏي ملڪيت آ، پئسو وڏو آ. چوڻ وارا چون ٿا ته مائيء جي ملڪيت 18 ارب ڊالر آ، 18 ارب ڊالر. هاڻي 18 ارب ڊالر مان توهان کي سنڌيء ۾ مثال ڏيان، جي توهان ٻيڙو چانڊيو کان حاڪم شاهه ۽ بدلآباد تائين زمين خريد ڪيو نه پوء به 17 ارب ڊالر بچي پوندا ايڏو پئسو آ مائي وٽ. ان مائي اڳ ۾ پنهنجي سئوٽ سان شادي ڪئي ان مان هڪڙي ڌيء به ٿس. هيء مائي پنهنجي مڙس کان ڪاوڙجي وئي انسٽاگرام تي طلاق ڏنس انسٽاگرام تي مائي طلاق ڏنس معنيٰ انٽرنيٽ تي پنهنجي مڙس کي طلاق ڏني. ان کان پوء هيء مائي چپ ڪري نه ويٺي، هڪڙو پرفيوم جو برانڊ جاري ڪئي، معنيٰ سينٽ جو برانڊ ڪڍيو، طلاق نالي سينٽ جو برانڊ ڪڍيو، معنيٰ سينٽ جو نالو طلاق آ، معنيٰ توهان پنهنجي زال يا مڙس کي اهي ٽي سينٽون يا ٽي سينٽ جون شيشيون خريد ڪري ڏيو، طلاق ٿي ويو. معنيٰ اسان کي اهڙي نٿي ملي. پئسي واري پارٽي نٿي ملي اسان کي ابا. ڪمايون ٿا سعودي ۾ پيائون. جيڪا به ملندي آ ان لاء سڄي زندگي اسان ويهي سعودي ۾ ٿا ڪمايون. نصيب اسان جو خراب آ. اسان جو نصيب خراب آ. ٻه ديڳون بت جون رڳو اسان کي نصيب آهن. ان کان وڌيڪ ڪا شيء نصيب ڪونهي. معنيٰ اسان جو شادي ٿيندو آ. مائيء کي واشنگ مشين مالڪ وٺي ڏيندا آهن ڏاج ۾، وڏي پيٺي وڏي وٺي ڏيندا آهن، وڏي پيٺي. مان کي ته اهو خبر نه ٿو پئي معنيٰ ان دور ۾ به وڏي پيٺي ڪنوار کي وٺي ٿا ڏين. معنيٰ وڏي پيٺي اڃا تائين اهو اسان جي ڏاڏي پڙ ڏاڏي جي زماني کان هلندو ٿو اچي. ٻه ٽي طعام، جڳ، گلاس، ٻه دلا اهي وٺي ٿا ڏين اسان جو شادي ٿيندو آهي ان کان سواء اسان کي ٻيو ڪجهه نصيب نه ٿيندو آهي معنيٰ 18 ارب ڊالر جي مالڪياڻي آهي 18 ارب ڊالر بس ڇا چوان بابا پنهنجي نصيب کي ڇا چوان.